أدعو الله تعالى أن يوفقكم لذلك لكي تنتشر هذه الدعوة في كل أنحاء العالم. मुझे उम्मीद है कि 27 मई को यौम खिलाफत के दिन जो मैंने अहद लिया था तमाम अहमदियों से कि आप लोग हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम के पैगाम को दुनिया में पहुंचाने और खिलाफत अहमदिया के कायम रखने के लिए हर कुर्बानी देने के लिए तैयार रहेंगे और उस वक्त तक चैन से नहीं बैठेंगे जब तक तमाम दुनिया पर हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम का झंडा न लहराए। अल्लाह ताला से दुआ है और मैं उम्मीद करता हूं कि आप में से हर अहमदी जो अरब दुनिया में बसता है मेरा सुल्तान नसीर बनकर इस काम में हाथ बटाएगा। अल्लाह ताला आपको इसकी तौफीक अता फरमाए। إنني أرجو أنكم قد سمعتم رسالتي باليوم 27 من مايو بمناسبة الاحتفال 100 بالخلافة الإسلامية الأحمدية، ولا شك أنكم قد سمعتم هذا العهد وقد تعهدتم على يدي ولا تنسون هذا العهد. فأرجوكم أن نسيت حضور هذا العهد. أرجوكم أن لا تنسوا هذا العهد ولا تجلسوا مطمئنين إلى أن تعرف الدنيا بمقام الرسول صلى الله عليه وسلم، وأن تظلوا متمسكين بالخلافة ولا تترددوا أبدا في تقديم أي تضحية إلى أن ترفرف راية الرسول صلى الله عليه وسلم عالية خفاقة في العالم. وأنني أرجوكم أن كل واحد منكم سوف يكون سلطانا نصيرا لي في هذا المشوار إن شاء الله تعالى، فكونوا أنصارا له. अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातहू। ये चंद अल्फाज मैंने आपसे कहने थे और ये भी उसमें इत्तेफाक है कि आज एक फंक्शन के लिए मैं यहाँ मौजूद था और यहाँ हमारे अरब भाई जो इस प्रोग्राम में हिवाल मुबाशर में हिस्सा लेते हैं उनके कहने पर उन्होंने याद दिलाया कि आ जाऊं। पहले तो मेरा इरादा था कि नहीं आऊंगा, लेकिन फिर आपके जज्बात की वजह से और इनके जज्बात की वजह से मेरे दिल ने मजबूर किया कि मैं जरूर आपके इस प्रोग्राम में शामिल हूं और चंद लम्हे और चंद मिनट आप में गुजारूं। अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातहू। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाह। يقول أمير من هذه بدأ كلماتي القليلة بهذه المناسبة، ومن حسن الصدفة بأنني كنت هنا في هذا المكان شريكا في برنامج آخر، وكان الأستاذ محمد شريف طلب من أمير المؤمنين قبل يومين بأن يحضر أمير المؤمنين في هذا البرنامج، ولكن أمير المؤمنين يقول كنت رفضت طلبه لكثرة انشغالي، ولكن بسبب وجودي هنا وبسبب طلبه مني في هذه المناسبة وبسبب رؤيتي لهذه المشاعر الجياشة منكم ومن المشاهدين لم أملك نفسي إلا أن أحضر الآن وأن أحضر حتما في هذه المناسبة وأقضي معكم بهذه اللحظات القليلة الذهبية. والسلام عليكم ورحمة الله وبركاته. فون كول كمان. معنا بعض الاتصالات. معنا الشيخ محمد عرفة من مصر، والشيخ محمد عرفة هو من برج مغيزل، وهي أيضا تحقق لنبأ المسيح الموعود عليه السلام. سأبلغ دعوتك إلى أقصى أطراف الأرضين. الشيخ محمد عرفة تعرف على الجماعة وكان له مداخلات، هو فعلا من بلد في أقصى شمال مصر. الشيخ محمد عرفة إذا معنا على الهاتف تفضل. الشيخ محمد عرفة معنا. السلام عليكم ورحمة الله. من معنا؟ هذا ليس الشيخ محمد عرفة. من معي؟ أنا أحمد عرفة أخو الشيخ محمد. أهلا وسهلا. أهلا بك. تفضل. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. أنا أهني فضيلة أمير المؤمنين بمناسبة مرور 100 سنة على الخلافة الشريفة إن شاء الله. إن شاء الله. وأتمنى أن نثبت خطاه على لما فيها الخير للأمة الإسلامية وللجماعة الأحمدية. اللهم آمين. وأنا أهني أيضا الأستاذ محمد الشريف والأستاذ مصطفى ثابت
والأستاذ عبد المؤمن طاهر والأستاذ هاني طاهر والأستاذ تميم، وأهني كل الجماعة في جميع أنحاء العالم. الله يبارك فيك. والآلاف في جميع أنحاء العالم، عرب وأجانب، بمناسبة مرور 100 سنة على الجماعة الأحمدية. ويتفضل معكم الشيخ محمد عرفة. نعم، نكمل معكم الحديث. نعم، تفضل شيخ. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. لا يسعني إلا أن أهنئ أمير المؤمنين، فإن تلك الحضرة العظيمة تجعلني رابط الجأش، قوي العزيمة، راسخ الإيمان. الحمد لله الذي وهب لنا بركة من عنده، وأصلي وأسلم على نبي الله وعبده، وأسجل شهادة أن الأحمديين الجدد دليل صدق نبوءة المسيح المحمدي خاتم الخلفاء إن كنتم تبصرون. وأقول لأمير المؤمنين كفاك الله وعافاك يا أمير المؤمنين، وصدق غلام النبي يا قائد الموكب الرباني. وأقول لإخواننا المسلمين يا من تخافون على الإسلام اطمئنوا، يا من تغارون على الإسلام الخلافة الأحمدية برهان صدق الإمام، برهان صدق النبي العدنان، فلا تساومون على إسلامنا. نحن نشهد الشهادتان. اللهم يا عظيم الشأن شأنك، ولا أمان إلا أمانك، أوضع أمير المؤمنين وأفراد جماعته في ركن من أركانك، وأسبل عليه وعليهم خيمة من حديد. أسألك باسمك الذي حجبته عن معرفة المحجوبين، أسألك باسمك الذي حجبته عن معرفة المحجوبين عن معرفتك، وأسألك باسمك الذي حجبته عن فهم المنكرين لقدرتك، وأسألك بنبيك المحبوب أن تجبر قلب كل خائف مرعوب في جماعتنا من سيوف الأعداء إذا غضبت واسودت. اللهم إن جاء إلينا الأعادي فردهم، وإن بغوا علينا فصدهم، أنت ربنا وربهم. حوضت أمير المؤمنين وأفراد الجماعة الأحمدية بالله، وبالعشرة الكرام أصحاب رسول الله، وبالإمام المهدي وخلفائه الأبرار. حوضت أمير المؤمنين، حوضت خليفة المسيح المحمدي وأفراد جماعة الله. جزاكم الله أحسن الجزاء. بارك الله لك. ठीक है, हमें समझ आ गई. आपने यहाँ भी नोट्स दे दिए हैं. अच्छा, अब नमाज का वक्त है, मैं इजाजत. يقول أمير المؤمنين الوقت وقت الصلاة فاعذروا لي. جزاكم الله أحسن الجزاء. جزاكم الله أحسن الجزاء. جزاكم الله أحسن الجزاء.